سلام كما يكنيكم تخاطات نازي channel مچم اب انجلاند اتي كم معلتي نام معلتي بزعبا سدتنياتات نتحق እንዳተረረ ይድመ ዘሎ ኣብ ዝሓለፈ 2-3 መዓልታት ብዛዕባ ኣብ 5 ዓመት ተረኽቦ ዝነበርካ ሲቲዝን ናይ ዝዓዲ ወይ ድማ መንበር ናይ ዝዓዲ ናብ 30 ዓመት ከም ተጻጽሕ ሕጂውን ዳርጋ እንዳባጽሕዎ ቀድለው ትብል ቪዲዮታት ሰሪሕ ነይረ ቅድሚ 2-3 መዓልቲ ሕጂ ኸኣሎ መዓልቲ ኻንታያ ነቲዮም ሕጋውያን ካብ 2021 ናብ ዝዓዲ ብሕጋዊ መንገድ ድሞጹ ኣብ 5 ዓመት ንኣብነት ካብ 2025 ድሞጹ ኣብ ሕጂ 2026 ዜግነት ወይ ድማ ኢንዴፊኒት ክሕዙ ዝግቦም ዝነበረ እዚ ልዕሊ 2 ሚልዮን ህዝቢ ካብ 2021 ክሳብ ሕጂ ኣትዩ ስለ ዘሎ ልዕሊ 2 ሚልዮን ኣትዩ ስለ ዘሎ ነዚ ከዓ ካብ 5 ዓመት ዝነበረ ናብ 10 ዓመት ኣናውሒና ያለና እዮም ዘለው ነዚ 10 ዓመት ንሱ ጥራይ ኣይኮነን ነቲዮም حجز كمنجس نحرت حتى تونكا دارجا ينبكم منا يم دبلنا دلو ويدما حجز ويدما زي يونيفرسال كريديت زخون كليم تقبر تونكا دارجا ينبكم منا إذا 10 عامات ده أنا مني دملكات جن أنزم 10 عامات كم زي نرس ويدما نسخة نفوع سرعتني هاي تاكس باي نحرت تونكا تاكس تقبر نايز عادي ببزح نحرت خافل تونكا دكتور ويدما مويا زخون كواليفيكيشن مزده لوكا زي كاب 10 ناب شوعته دكتور حجي كاب شوعته كاب 5 ساب 10 قلملتات كساب شوعته بلا مولو كال توساخي فولونتاري ورك ويد ما ناي نص اسرح تسرح نحرتونكا ناي حجز نو ويد ما ناي صقومات حجزات تقبر نحرتونكا بحصيرو ات منغست زدلو نغرات سرح نحرتونكا ابزوشت 10 عامت كوهابكاي انلس نحر زيوم خطقسوم زنقول ወይ ድማ ሃይ ኳሊፊኬሽን ለካ ወይ ቮለንታሪ ተገብር ተኾንካ ካብ መንግስቲ ረዲኤት ትጽበን ድሕር ተኾንካ ዩኒቨርሳል ክሬዲት ማለት ረዲኤት ትጽበን ድሕር ተኾንካ ነዚኦም ድምልከት ግን ብዝርዝር እንታይ እዮም ዳርጋ ኣይንህቦም ይናዩ ቲ ሕግ ወፂ ዘሎ ሕጂ እንታይ እዩ ተሰክሪታሪው ናብ ካለ ኢንተርቪው ብድገበርላ ኣብዛ ዓድና መጽኦም ሲቢ ብዝሕ ስደተኛታት መጽኦም ንገዛ ርሳት ሰክሪታሪ ከም ድራቕማ family reunion ድመጸት ወይ ድማ ናይ ኢሚግሬሽን ድመጸት ያ ግን እንታይ አምሩም ዘሎ ኣብዛ ዓዲ መጽኦም እዚ ስደተኛታት ካብ ዝተፈላለዩ ቦታታት ኣብ ኢንግላንድ መጽኦም ዲቪዥን ይካይዳሎ ምክንያቱ ከም ሃይማኖት ክኸውን ይኽእል በሃገር ክኸውን ይኽእል ንኣብነት ኤርትራውያን ንሕና በይናት ተነጽልና ነበር ንሕርተ ኮይና ፓኪስታን ኮይኖም ተነጽሎም ዝነብሩ ንሕርተ ኮይኖም ዝተፈላለዩ መቀነ ዲቪዥን ንሕርተ ሊፍልልያት ስለ ዝገብር ዘሎ ነዚ ካ ተጠዊልና ክንሪኦ ስለ ዘይንክን እንታይና ነቲ ኢሚግሬሽን ካብ ሕጂ ትሒዝና ጠጠው ኮነብሎ ጠጠው ንኸብልዎ ግን እቲ ሜላታት ዝጥቀምዎ ዘለው ልክዕ ብሎ በቃ ናይ እስራኤል ሕግን ናይ ዝዓዲ ሕግን ኣውፅኦሞ ዘለው ሓደ ዓይነት እዩ ኣብ እስራኤል እዚ ንካብ እስራኤል ኒ ኣፍሪካ እንድሕር ክትምለስ ተኾንካ ቮለንታሪ ብፍቃድካ ክምለስ እንድሕር ትብል ተኾንካ 3000 ይቡኻ ኣብ ዝዓዲ ካ ብልክዕ እንደና እስራኤል ክምለስ ኣነስ ንዓደይ ክምለስ በቃ ወዲ ኣለኹ ኢልካ ፈሪምካ ምሰብል ንመምለሲ ልክዕ ከምታ ናይ እስራኤል 3000 ካ ይቡኻ ዝዓዲ ሕጂ ሲስተም ድቃየራት ዘሎ እንዳተረረ እዩ ዝኸ ዘሎ እንዳ በቃ ኣይትምጹና ማለት እዩ ንሕናሲ ኣኽልና እዩ ስደተኛታት ይኣኽሉና እዮም ኣይምጹና ኣይንህቦምና መንበር ንኽንህቦም ተኾይኖም ካ እርን ክገብሩ ኣለዎም ምክንያቱ ዞም ሰባት ዚኦም ተጸቂጦም ተማሂሮም ንመንግስቲ ግብርታት ከፊሎም ቮለንታሪ ከፊሎም ነዚ ዜግነት ወይ ድማ ናይ ብሪቲሽ ዜግነት ነዚ ያትም ዝድገብሩ ኢና ንህብ እዮም ድብሉ ደለው ሕጂ ኣብቲ ናይ ኣብታ ዝሓለፈት ቪድዮ ድሰራሕዋ በመብዛሕትኩም ሰበይትና ከነምጽ ንኽእል ዶ ትብሉ ድነበር ኮመንታት ብዙሕ ድራእዎ ኣብቲ ናይ ሰበይትካ ምምጻእ ሕጂ ብዙሕ ጸቂጦም ኣይተዛረቡን ዘለው ስጋብ ሕጂ እቲ ክኸውን ግን ዲስከሽን ትገብርዎ ደለው ግን እንታይ እዩ ንስኻ ሰበይትካ ከተምጽእ ትኾንካሲ ብዙሕ 37000 ኣታው ናይ ዓመት ክህልወካ ክእል ኣለዎ እቲ ዮም ልዕሊ 37000 እዚ ኣብ ዲስከስ ዘሎ ሕጂ እንደጊመ ዝብሎ ደለኹ ዘራረብሉ እዮም ዘለው ኣታው ልዕሊ 37000 ፓውንድ ደለዎ ብዛዕዲ ውሑድ ስለ ዝኾነ ዳርጋ ሕጂ መን እዮም እዚኦም ከምቲ ዝኽእሉ ቶም ኳሊፊኬሽን ዘለዎም ቶም ትምህርቲ ዘለዎም ቶም ጽቡቕ ደሞዝ ዝኽፈሉ
نزيهم ترايو خمسة مهنياتو قام قاعد يتفلت تخونكا أبزع عدي إنجليش أي ليفل نحرته زي اللي كان نو زي تسرح تخونكا نو ندحر يونيفرسال كريديت توسد كليم تقبر تخونكا نو نايجز حاجة توسد تخونكا نو زي نمولو انتا يقبروا والله كات يقبروا والله أبتانا أي فاميلي ريونيون كملس جن سكاب حجي بجاكا ديسكشن كساب كندزي أتاو كله والله تحنتي تقيسو ما دلو نتسب دكو ويس دراخا دقخا اندحر تليو مخا أبي إنجلاند ويد أبا أفريقيا سوري اندحر تليو مخا مخا أبزا عدي كرايم اندحر تنيريكا كم زنا سكشوال كرايم كزخون نقر اندحر تليكا يتقول عنا أبزا عد نخنمتو ريسكي نتقول أمتينا ريسكي نأتوانينا دبل مغنياتو عين مثال كاينا يزخون كرايم اندحر تليكاسي تقول فاميلي اندحر ولادك ولاد أخون دا أمبر نابا خاص عين ترنفون نايم دلو حجي بحافشة نزي حقتات نابزي أبنا يوكي مكيارات كردي بوزع معلتاوي تغير أبنا يوكي كم تزرع أخم باي واتسو حدش كساي بلو حجي وفتي كومبيتيشنز لازلو فتناي منقستي ناي كلتي كومبيتيشنز لازلو ناي كلتي بارتي تهزبي كم يقور فولو يقبرم كم يقورم نتهزبي attention يسحبوا مهنياتو أبز حلفة سلسة وحدات بوزعي أبنا يوكي سلام أو سلفي بداي مقرات دكنا يعم صلنا لو بدبل بزي مقرات سلام أو سلفي زنورا نعوم نقرب بلغة نتناي سدتنيا نجر داي قبروا نجر يبلا ننتي أبتي election win نقول قبروا مالتي بزعبا أبديت ناي يوكي زي يمثل تناي حدش نزاعات وجن انتاينيو كمالو زلوهم دحر خندي ام سيتيزن درخبو جن ابزي بقداماي ز سرحقو فيديو لكم ابزي اتيكم رايو نزي channel نخعبي كم دياتي ابديت زغونه حدش زغونه انفورميشن نخمصالكم كا نزي channel سبسكرايب لايك شير ايتحمقو نعين معباي ايتحمقو سكاب شعو سسنايو